من چو ثناء اللہ۔ اماں۔ بیا انگو۔ بیا ادا من چو۔ بیا ادا بیا۔ چپل کش۔ بیا انگو، تو تو چو سلا کتا چیا؟ بیا ادا بیا۔ کجا بوتے لیبا بوتگے؟ چکانی گوما لیب کنے تو سنبھال، گوداں بچا چون کتگاں تو سلا کتگاں تارا۔ میتو دیا بچا، آگاں تو کمر چک دی اے وڑا لیب کنا۔ ترا سنبھال گارا۔ ترا سر دن دکان چیز گر وارا۔ شریں گارا، پتی کہتے گڑا تر پدا زیر بازار روت چپلم بگرا۔ اسکول وردی بگرا۔ بزو بر چیزا گر وارو قربانا۔ چپل پادا کا، بوٹ پادا کا، شپادا مارا۔ بوٹ تی درتگا، نوکیں بوٹ تی واسطہ گرا بری پت کئے مرچی۔ چکانی گوما گارا لیب کنے، میں شیطانی مکا۔ یا اللہ۔ ہاں، ملام صاحب، تو اتکے؟ او، جنین، من چک ثناء اللہ کجے؟ ثناء اللہ نی لیبا چکانی گوما توار کو زر دا شو چیز گرگا دکانا۔ جنین، اے چکاں انچو سنبھال، وتی چمانی پیما شے دوست بدار۔ اے مزن بی، اے مارا چیٹی۔ او، اللہ لالا نیاز ثواب بدا۔ مارا ننک چست کتی وتی داتے۔ نشارہ دیا نہ بیتا دیا۔ منو منو کتگے۔ بلے براتا چست کتا داتا منا۔ او غلام حسین، شاباش لالا نیازا کہ چک مارا چست کت دا۔ او تو راست گوشے، جنین منو منو باز کو کہ بی منی نہ بی چوشن وائیں، بلے پتا دلا سست مارا دا۔ نی مارا سنبھال نے دے، کئے سنبھال دے، مارا سنبھال گئے۔ اچھا تو چو بکا، تو ترا زر گون تو برو ننکو بوٹاں بگر بیا اسکولے گا وردی مردیا۔ او من زر گونے۔ تو گڑا برو گڑا ننکو بوٹ بوٹاں بگر بیا۔ آ شہر کو بوٹ بھی زیرا نا۔ بوٹاں وردی ہم بگرے نا۔ آ شہر انی مروان انشاءاللہ زیرا نے بازار روان۔ شہر رے۔ یا اللہ۔ ترا جنے چیزے کلو آلے ہستی بگوش۔ آ، منی کریم کٹتا منی واسطہ یک جلک کریم میں، یک کولگیٹ ملمے بیار گو۔ ہاں، تئی ہر رو کلو کاسد گون بازار یکی رو۔ منی او بیار گو، منی او بیار گو، چے بی ترا؟ شہر کاران کو، کاران کو۔ آستونک شر انت۔ جی گو شر انت۔ امت بلے آستونک سک کسان کتگ، من نگوشتگ چو کسان کنے۔ بلے شر ہراب نہیں۔ اتکے تو چیز گمگارا اتکے۔ بیا گڑا تو دیما شودا قربانا۔ دیما شودا تی وردیانی گرگا تی پت شوکارا۔ سلام علیکم غلام حسین۔ وعلیکم سلام، نیزے جوڑ ڈاڈے وشے؟ شکر الحمدللہ، الحمدللہ، تی گنڈو جوڑ وشاں، ثناء اللہ جوڑے۔ شکر درو وشے، تو حالا تو کجا گروگا سلامتی مرچی؟ ما انگو چکر گروگا تا، منگو مان چکر نا ننکا چارا۔ ہاں۔ حالا مدے ننک جوڑ وشے ثناء اللہ؟ شکر وشے الحمدللہ۔ تو کجا روگا ہے؟ ما روگا گنڈو واسطہ چمپل زیرن جوڑے منگو۔ اچھا تو روگا ہے؟ آؤ۔ شری گڑا ما یبری رواں۔ پدا گڑا ما آئے گا مان چکر کرا۔ صحیح مشکل نہیں۔ شری، شری۔ گنڈو خیال چارگا بکنے۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ، شری، بھائی، شمے چوکی، شمے چوکی، پیدا، پیدا من کتا بلے رودی تا شما۔ ہاں، بالکل شمے صحیح، چوکی۔ میں چوکی، بالکل، بالکل۔ شمار کار دا۔ آؤ، آؤ۔ شری وشی۔ صحیح سلامت بات۔ بیا، بیا۔ بیا، ڈنا بیا۔ ڈنا بیا، ڈنا۔ چپل کو پادا کا، چپل کو پادا کا۔ بیا۔ بلند، بلند۔ قربان تو تارا چوکتا، کہیں تو تارا۔ چمکا تی دستگاہ، چمکا قربان باتا۔ یا میرا تو بچہ ہستا۔ تب دیو کن چار، کلگا اتر گتا۔ دست دے منا۔ دست دے منا، دست تی سلا کتگا تو پتہ نی چیز ورے جراثیم پھیلانی بیماری واجہ۔ پیداکاں، وڑ وڑیں بیماریاں۔ پتے پیداکیں۔ اے، من چکے نہ کرزاں، بیا، بابا، بیا۔ کل لگتا، غلام حسین زورے بیا۔ کل لگا، اسپتال گڑا باری ہے۔ شاباش۔ من چہ بیانے دے، ہے، شاباش۔ چپل کش کر، چپل کش آودا۔ چپل پروان نے چکے گا چی بی، کش بیٹا۔ ہاں، جنین حالاں بدے، من سارتیں آپ تو دیم ششتا چکے۔ انا سارد نہ، اشکے آپ گرمیں نا۔ آورتگ فریج کنانے، فریج ٹیم نہیں کہ سردی ہے۔ یوں فریج نہ کتا۔ او شر کن، شر کن، آپ اٹی ما گرم کن۔ چکو وا کل گے شچا۔ باند انشاءاللہ برانے سیولا پیش داراں بارے۔ کل کو پشان کے دچے چطورے۔ شر تے یہ پلک، تو قربان آتی چیزوں کا مزید برو ہوتے سنگتانی کر رہا ہوتی ہے۔ لیب کا چیزاں اور بڑے شیطانی مکن گارا ہو۔ ہاں، طیب، کوا بیتی آرام دے؟ آ لوگا بیتگا، ابا کرا۔ طیب، طیب کئے زانا؟ منی ابا غلام حسین ابا ایں۔ طیب، طیب ابا غلام حسین نہیں، طیب نیاز ایں۔ غلام حسین تو روز تو مزن کتا، طیب نیاز ایں۔ انا، منی ابا غلام حسین ایں۔ طیب، تو منا بے، تو چا غلام حسین ابا جست کا، طیب ابا کئے تا واگوشی گوں۔ اے بھائی، اوہ، سال مالا بندے جمر سرائیں مشا۔ لوگ میں بارے چی ہلاس ہے۔ گواتا گونا یہ پلاسٹک۔ اور چست کا اور ریچی جمر سرائیں۔ یا اللہ۔ ابا، ترا چون پچکے گونے سوبگیں لتار گئے، لتار گئے، چون ترا؟ او من چو ثناء اللہ، یہ تگرد لیٹ تش لم۔ ما بندانے اور جمری بکی کہتے کہتے چست بھی، اڈو پر بھی آپ نچتو بے۔ ابا، ہاں۔ ای پوچو کی تگرد بلایا نداری، ترا اللہ انچو عقل بداتیں۔ من چو تو مزنے سادے آرتا کہ من بنداں شیا۔ چارے ابا ہرچی کنے بکن تو منا سائیکل چابیاں دے، مرواں بول لاتی زیروں تو واسطہ۔ بول زیرے من چو؟ آؤ۔ ہاں، شر من واسطہ جوڑے سواس بیار گوں۔ ابا منا تام بول نہ کن، چو برو شواس تی واسطہ بزیرا۔ من چو مارا کشتی چینے چمپلیں باٹا ہر روز سیدا، ہر روز سیدا۔ واپ برو، من تی نوکر نہ کہ من جندا دور دیاں۔ واپ برو یار، بازارا۔ او اے کاش، تو گندے منی جندے چک بیتین نا، تو من اے گپ نہ جتگا، بلے افسوس کہ من ترا رودینتا۔ اور ثناء اللہ سمجھ پلن سک وش۔ آہو ناصر تو تی لاپے، اصل غلام سے مردمے نے تو پیجو تی بیجتی۔ ثناء اللہ تو اتکے آنگو چے؟ آو اتکاں۔ آڑے ناصر تو ارے گوارتا ہے نا؟ غلام سے نہ چل۔ تو موبائل ہوتی ہے، بل تو برو ورگی ور تو ہچ گپ نہ سمجھا۔ تو بیل ما فلم چار گئے چون اترا؟ ارے بیچار منی طبیعت سیٹ نہیں، برو منی واسطہ گولی بگر پیناڈول بیار گو۔ منا تمبو لگا مانی فلم چار گئے۔ تو پھر مودی اندر تو میں واسطہ گولی بگر بیار، مار بیماری بوشی دی دے، تو اما تو سارا من درد مدے قسم ہے، گندم فلم چار گیا، کوکار ہے شما۔ ترا شاباش ہے، چکو تی ماتا چو نہ کا منی چو، ایک دے چوک رو تی ماتا دست دلان کنا ماتا۔ بلے انچو چوک بھی بھی نا، انچو چوک بھی بھی مامل چوک نہ یا۔ ہاں، نی تو اے گپا جنے۔ آ ٹیما تو بے سر دلم بوتگے۔ تو چکے ننوے بوتگے، ترا ما گوازگا چہ چست کتا آورتا، تی کونڈا کتا کجا، تی واسطہ نازے کو سپت جتا، ترا اے کدا آورتا۔ اما انچو مگرے میں سرا درد مدے۔ ما ترا گوشتے بیار من چی کن؟ دلیل کتا شما مارا کہ ہمشی کہ من پلائر لوگ رساں، سر درد کنگ شما اتکی گئے، رست گئے۔ تی پتا نزانتا روچ چیے و شپ چیے۔ تو روچ و شپ دستان دلا بوتے، برے متر اے ڈاکٹر برتا، برے آ ڈاکٹر، مچ تو رست گئے لائق ہے۔ تو صحیح ہے واقعی، صحیح تو گوشگا ہے، تو میں چپ نہ ہے، ما ترا رودینتا، آؤ۔ بلے اما من ترا نہ اتنا من رودیں۔ باقی کرا کش مردم گوشتا کہ رودینتگیں چک چک نہ بی، بلے ما کسی گپ گوش نہ داشت۔ ما گو نیاز لالا چکے۔ مارا داتگے، غلام حسین براز اتکے، ما نزان کہ تو چو کنے۔ ترا ایک دار تو تمہارے جست نہ کنے۔ ہما سرا درد مدے، برو ورگی چیزے رکھت بیارے، برو۔ برو ورگ ورم، برو۔ ورگ وار من قربان تی سرے، ورگ وار من تی واسطہ ورگ کارا۔ تو گولی گرم گتر بداتے۔ اما منا ہچو تامبول نہ کن، ہچو دبدبی۔ جند روتیں۔ بنے شو گولی گر پہ، بنے شو ورگ بوار من نہ کن۔ ارے بیا تر ورگا کانا نہ، نہ لوٹم ورگ ورگ۔ چونے کا دیر تبا۔ تے چونے تو واو دارے لوگا تر۔ برو ہم جنین۔ اے، چونی چکا ہے تی وڑا دانو کی مرچی۔ جنے چیئے شور شارے مزانے ترے شے جتا چکا چو منا چو ماں موش کو کمو بے کپا ماں۔ مرگی گوتے کمو بے کپا چیئے زن شو میڑتے گئے نا۔ اے نا ما وہ ہچ نہ کتا، آودا چے اتکگا نشت، مگو پادا ورگا ور۔ گوشی ما موبائل گیم چار کم گیم یل دے پادا ورگا ور۔ تو ورگ نہ وارتا تو شدی ہے۔ واسرات پٹی آورے تو مگو برو گولی منی واسطہ بگر، من سر درد آئی، من چو دروچے من کپتگا۔ منی واسطہ دانگی گولی، گوشی من نگرن نیارا۔ من چک وتا و ترا مرو دیتا، ترا تی چک کتا، تو مارا نگرے نہ تے دیگه، مارا کئے گیتو دا؟ ما زان چک کے سرینتا، منا ہرچی من چمپلے گوشتگا، انچو منا جواب دا۔ ماتا سرینتا، ماتا، مات بٹال دا، مات بٹال گوننتے۔ آٹے من نزانتے گڑا مداتے لینا۔ مگا اچ کے ننو بوتا، مرو دیتا، و ایک دا آورتا۔ نت بٹال مدے وتی چکا مبر مارا چے۔ بس مارا اللہ ہستے برزا، پریشان مبی تو پریشان مکن۔ صحیح گوشتگ ئے کہ رودینتگیں چک چکے نہ بی۔ ہاں۔ نی مزانگ ئے کہ واقعی رودینتگیں چک اگہ چکی بوتی، انچکیں ننوے بوتا، من ہیکرگا تک آورتا سر کتا۔ ہاں، پرواہ نہیں، پرواہ نہیں، پرواہ نہیں، پریشان مبی، دلا مجیڑ۔ زمستان آت، زمستان آت کہ گوریچے آورتگوں۔ اوڑے زمستان۔ ہیا زمستان، ہیا زمستان، شی ہاتھ کا گوریچ گوننگ گوئی جمعہ شروع کتگی۔ اے دیم جو کلے کو تپی مارگ داتگی۔ اے دیم جمعہ بارے کٹی آئن نا۔ جنین! او جنین! اے منی الا کم بات شو آپا۔ اے بارے کدی کہ ادا نزدیک کم ٹانکی آپ کٹتا۔ کم بات شت، دوائی آ بیاری مار بدت۔ ثناء اللہ تو اتکے بچے ادا؟ آؤ، ما اتکاں ہمدا۔ ابا، من ترا جستی اتکاں۔ تو منا چست کت داتا آیاں چی واسطہ، وجہ چی ایں؟ من بوجے بیتگاں تئی سرا زاناں۔ اناں منی چو تو بوجے و نہ بوتگے منی سرا۔ بلے منی چو ترا معلوم نہیں۔ اے تی ناکو ہر روچ اتکا منی لوگا پریات کتا و گریتا کہ مارا چک نبی، چک نبی۔ او تی مات کہ ترا رودینتگی۔ ہر روچ بزگ اتکا ادا تئی مات کرا ادا گریتا اور پوشتا۔ منی چو، تئی پت و مات نی ما نئی۔ تو انچکیں تپلکے بوتگے، غلام حسینا و جنینا بڈا بوتگے۔ تاکہ ترا رودینتگے و اے قدا آورتگے۔ نی منی چک تو اے گپا جنے کہ منی مات و پت شما ئے، منی چک تئی مات و پت ما ئے، ما ترا پیدا کتا، ترا رودینتا ما یا۔ نہ ابا، ما آیان کرا ہچبر نہ رواں، آیان کرا ما نہ رواں ہچ وڑا۔ ادا منی چو تو غلط ئے، ادا تو غلط ئے، ترا رودینتا ہمایاں، تی پت و ماتاں، غلام حسین تی پت ئے، آئی عزت و احترام بکن، آئی پت درجہ ای دات کت نہ کنے، کم پیار و محبت بدے منی چو۔ اناں ابا، اگہ تو گوشگ آیان کرا برو، ما ترا کشاں، بلے آیان کرا من نہ رواں۔ اناں منی چو وتارا مکش، تئی ماتا ما زاناں تی دل تر نیتا۔ منی براتا نارضا کنائینی چما۔ من وت مریضاں، شما منا کشے و گار کنے۔ اے نہ ابا، اے گپ۔ محنت تی ماتا را سرا بکپا۔ نہ ابا، اچ وڑ بکنے ما آیان کرا نہ رواں، اگہ ما آیان کرا شتاں، ما بزاں منی موت ایں۔ منی چو تو میرے ہمانی کرا ئے، تو رودے ہمانی کرا ئے، تو بیماری سیماری بھی ہمانی کرا ئے۔ تو مئے چک نہ ئے، ما ترا پیدا کتا، ما وتی براتا داتا، ما وتی براتا نارضا نہ کناں۔ تئی ما چاہے ہرچی بکن۔ نزاناں ابا، تو بیا ہمودا، منا ہمودا پچ گر، ما نی روگایاں اور ما آیانی کرا نباں۔ شریں گنوکے ئے تو۔ اے واجہ بچے حال ایں۔ من زاناں، ہمے شومیں جنینا پرماتا نا، جنینا پرماتا کہ تی پت و مات ما ایں۔ و آیاں جست مکن۔ بزگیں غلام حسین، منی برات بوت، ما آئی ءَ نارضا کت نہ کناں پہ تو۔ منی بری ءَ چاہے برو، آ چیا بکپ۔ شریں کارے تو زرتا۔ اللہ شکر۔ حالا بدے تو دست دیم کو۔ او جنے ما دست دیم کو، بلکہ دے گپے ما گوشاں۔ گپ واش۔ گپ چو اے وڑے، ما یار روچ شتاں پکی محمد لوگا۔ ہاں۔ پکی محمد لوگا کہ ما شتاں، گڑا ایشی گونڈو منا آپ دا۔ بلے۔ آپ دا، ایشی گونڈو منا سک دوست بی۔ نی مشا ثناء اللہ واسطہ شابرا براں۔ بلکہ زورتے منا سک دوست بی، لائقے جنکیا۔ ماشاءاللہ۔ فقیر محمد جنک کو نام دے گئے۔ آؤ، آؤ۔ غلام حسین، اے و شریں گپے۔ آؤ۔ ثناء اللہ جان رستگ و لائقے۔ مئے دل خواہش کہ ما ثناء اللہ جان ءَ انی ببریں نصیب بدے، بلے ثناء اللہ جان ءَ ماتے و پتے ہستیں، آیانی کرا وی مشورہ کنگی، جست کنگی، بارے آ راضی بن نہ بن۔ نی ثناء اللہ جان ءَ جست و پرسے ہو، ثناء اللہ جان جند ءَ ہوں حق ہے، بلے مات پت ءَ ہوں حق ہستے کہ آیاں جست و پرسے کنگی کہ مات پت ہمایا۔ جنے مات پت من تو ایں، مات پت ءَ چی جست پرسے کنے؟ خیر سب دپ سرا ہے جنے نے۔ غلام حسین، اے گپا تو شر گوشے کہ مات پت من تو ایں۔ ہاں۔ او مات پت من تو ایں، من تو رودینتا لائق کتا۔ بلے اصلی مات پت ہمایا۔ باندا گپے چیزے بجنا ما آیان دیم پیش داشت کت نہ کنے۔ شریں جنین، تئی کہ دل نہ منی، ما شر رو دپ سرا جنین۔ شریں، بلے مات پتانی حالے بگر آیان پکا بکن برو۔ پرچا کہ تو برو اے فقیر محمد کرا، آ راضی بہ بی، گوشی کہ آ وتی چک من زرتا۔ نی ہے پدا انکار بکنے، ما اشانا دیم پیش داشت کت نہ کنے۔ فقیر محمد شریں مردمے، مئے کارا واتکا، دردے وا۔ جنین، اے گپ تئی صحیح آں۔ سرائے وہ جنین چیا کہ رندا پدا سرائے مجنے، رندا گوشی چوشیں آئیں دے 19 20 بکن بکے بعد تی روچا۔ انا غلام حسین سلام جنگی چک مارا انگائی نظیر گائے۔ ہفتگے بی کہ شتا اودا وتی ماتے پتانی کرا، نزانتے کہ ادا من ماتے پتے ہستے۔ ثناء اللہ بر راضی بی، جند راضی بی نبی۔ بلے خیر تو برو پت ماتانی کرا گپ بجا۔ اگر راضی با، اے واللہ کنے ثناء اللہ جان رشتہ برے۔ شر ثناء اللہ مات گڑا ما رواں۔ باریں پکی محمد ہوں حالا گراں۔ بلے۔ او نیاز ہوں حالے گراں گو برچی اوشاں مشورہ۔ شر، شر۔ شر۔ شر ثناء اللہ مات سلام بکن گو۔ انشاءاللہ وعلیکم السلام۔ شر رواں۔ یا اللہ۔ غلام حسین بس گنوکے کہ وتی چکا سیر بدیاں۔ بس مئے جند بچ نہیں۔ من تو رودینتا۔ وتی مردم بھی ہمے گپ جتا کہ رودینتگیں چک چکے نہ بی۔ ہفتگے بی مارے یل داتگے شتا بارے کئے نہ۔ نی گوشی کہ ما حیا فقیر محمد جنک دوست بیا کہ مئے جند وتی جند رودینت، وتی جند چک بیت، مئے جند اولاد بیت۔ مارا گپے و پر نہ بیتگا۔ من بس دعا اللہ پاک قبول بکا۔ اماں قربانا، منی چو ثناء اللہ چونے تو؟ شکر وشاں اماں۔ حالا بدے نیاز چونا؟ نیاز ابا برابرا۔ مات تی جوڑا؟ ما نئی۔ کجا شتگا؟ نزاناں۔ من روتی واسطہ آپ کار کاراں۔ کلاس کجیں؟ کلاس میں دیر کتگا، منی رو منڈو چست کتا۔ رو انچو ورگ نہ بی۔ ورم کارا اپنا۔ اے نہ، نہ وراں، کلاس تو گون نہیں۔ مروچی واسطہ ورگے بنائے نہ قربانا۔ چی گرا دے؟ تو ہرچی گوشے من تی واسطہ گرا دے، من نہ کرزاں تو بچے۔ اچھا ثناء اللہ۔ ہاں۔ تئی پتا غلام حسین ءَ گوں منا گوشی کہ من فقیر محمد جنک دوست بی، من شتگم من آپ ماپ دیما داتگی، شوقیں جنکے بوتا۔ من زیرانی پا ثناء اللہ واسطہ۔ من گو ثناء اللہ جان شتا وتی ماتے و پتن لوگا۔ نی ما و ترا رودینتا منی چو، تی اصلی مات پتو ہمایا۔ تو انچو کہ ترا ہپتگے بی تو شتگا ہمودا نشتگا، تو نوکی آئیگا مئے کرا۔ ما نزان تو مئے گپا زیرے و نزورے، بلے مئے دوئینانی خواہش انت کہ ما ترا سیب بدیں، ما ترا زامات بکنیں فقیر محمد ءَ۔ تو چے گوشے منی چو؟ نزاناں اماں، تو وتی مستر وت ئے، اگہ کن ئے بکن زامات۔ شریں، من قربان باتاں وتی واجہ ءَ، من قربان، من شنکاں وتی واجہ ءَ، وتی واجہ ءَ سیر دیاں، من سجہیں تربت، پسنی، کولواہ، کجا کجا نہ لوٹاں، دشت، ہر جاگہ لوٹاں مردم وتی۔ اماں اور ابا کجیں؟ ابا تی شو، من گوشتے برو فقیر محمد ٹہینا، فقیر محمد ٹہین، من گو ابر مٹہینے، منی چوک باری راضی بی نہ بی۔ تو گوشتی نے گو۔ من قربان بات، من شنک کنتی واسطہ من نوکی رواں، بلے تی پت کہ منا وادے موتی گود مودا ہچ نہ مٹینا، ما بھی ورگ دنگو رواں۔ تی کارا کنا۔ گڑا اما تو چارتا شوقین ئے۔ ہاں، منی چو، تئی پت گوشی لائقیں جنکے۔ نزاناں اما، گنڈائی مہ بی، انچیں مطلب شریں جنکے بی۔ اناں من چو اے غریبے، غریب چکے شی پت فقیر محمد غریبے۔ چوشیں نے مہ بی کہ باندا بیتیں دا موبائل بچنڈی جی، فلم بچاری دے، کارے چیزے مگنتیں۔ اناں من چو اے گپا تو غلط گوشگا ئے، مرچی چوشیں چکے در نیتکا کہ آئیا ایکریں ٹچ ء پچن چیا ہمے موبائل دستا نئیں۔ ہمو چوشیں جنک شر نیا۔ شریں جنکے بی۔ اناں منی چو، مرچی وقت ہر کسا ہمے ٹچ دستا یا تو نیٹ استعمال کنن تو ٹیم وتی پاس کنا۔ وقت ہمے وقت دور بیتگا ما گدے دوتکا و سپتے جتا و نازینکے جتا وتی ٹیم are گوازینتا۔ مرچو ہمے ٹچانی زمانگے، اے گپا منی چو مجا۔ گڑا اما نشانہ برتن گو ابا۔ اناں منی چو، تئی پتا گوشت من ہبرے براں۔ اچھا۔ گڑا ہبرا کہ پکا کہ من ثناء اللہ پلا جست کناں، ثناء اللہ جان گڑا ہرچ گپے جن گڑا پدا ما ہبرا برانی کرا۔ اچھا، ما رو نماز ٹائم ہے۔ گڑا منی چو ما بلے تئی پت بیتے من گزورانی برواں۔ او ابا کے بر چیوشی گوشتی زیرانے برے اناں، ما رو نماز دے کناں پدا کایاں۔ شر منی چو، قربان باتوں تی واجہ نام ہے۔ شر اما۔ شر منی چو۔ ہاں، من چو رکشہ چونی؟ اے بھائی، حراب ہے، میں اتکا حراب ہے موسرا۔ پلگ چیک کتا؟ اناں۔ پلگ چیک کا، پلگ چیک کا۔ پلگ شے شاہ سر کا، پلگ چیک کا، چو چالو نبی۔ بیٹری ہوشار نہیں تے، ادا تو من چو چی اتکگے؟ یو جنک رست اسکولی۔ چی اسکولی جنک کا اورتگا؟ او۔ کاربیٹر بچار۔ گائے، گائے نہیں۔ کاربیٹر بچار، چیک کن کا، باقی کاربیٹر تیل نہیں آئے گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے غلام حسین۔ جوڑے، نڈے، وشے، شکر الحمدللہ، تو وشے، طبیعت وشے۔ نی وے، پٹنے نی وے۔ آرام دے، پت چوک شما چی چونڈ گئے دا؟ ما شیخ واجہ رکشہ آورتا ادا، من لوگا اتاں، دست دیمی کنگا اتاں، من پونے جتی، گوشی بیا رکشہ خرابی۔ ہاں۔ ما اتکگانی چارگا، بی رکشہ چالو نہ بیگا، بلکہ کاربیٹر کچرا چیزی پستا شاں، کاربیٹر ماربیٹر نی مسئلہ بی۔ او کاربیٹر مسئلہ نہ بی۔ تو دگہ حالا بدے واجہ، تی طبیعت وشے؟ خیر وشے الحمدللہ۔ بل رکشہ بل بچک، من چو کاربیٹر بیچارہ کا چالو کنا کہ من غلام سر گپ جنے۔ لوگ نزدیک برے لوگ آ۔ من لوگ نہ آیا تو گپا گوش دار۔ بلے۔ من یک دو گپ جنگے گوں تو۔ منی گوما یک دو گپ جنگی؟ جی آؤ۔ بلے، انی من تو اکیلا ہی گپا ہوتی ہے بجا۔ گپ چو ایوڑے مشو من چکا ہوتی کا زامات کنا، تو چی ہوشے؟ کجام چکا نام آتے گا ہے؟ غلام حسین؟ ثناء اللہ ہے نا۔ اچھا، یہ ثناء اللہ نا، بغیر ثناء اللہ منی چکا نہیں، ثناء اللہ شمے چکا۔ باقی تو مستر کستر وتے زامات کنی، اے سیر دئی ہے۔ مستر کستر شما وتے۔ اے گپ تی نیازیں شر بالکل مئے چکیں۔ بلے شمے گے ما رودیں تہ مگو پدا بھی جست شر بانت روچ شما شما جست نہ کو۔ اناں منی برات۔ ہاں۔ چکے کہ من ترا داتا ای ہچ کن کہ بوتا۔ ہاں۔ شما برتا۔ مسی و گیتی بوتا، شما اے کدا تک آورتا جوان بنائینتا۔ ہاں۔ منا اے چکا ضرورت نہیں، اے چکا اللہ پاک شما نصیب بکن۔ فقیر محمد زحمت کتا، انشاءاللہ ما بر ما بریں بریں۔ پدا شمارا حال دیں، دعوت دیں انشاءاللہ۔ بس شر، شر، شر قربان۔ سلامت۔ باقی چکا کئی زامات کنے فقیر محمد؟ ہاں، فقیر محمد۔ بس ٹھیک، ٹھیک۔ زامات کنے پدا منا حال احوال بکن۔ ہاں، انشاءاللہ۔ چیزیں مدد کنن گو۔ صحیح، صحیح۔ منی چک سوری صحیح۔ ہاں۔ چالو بو منی چا؟ ہاں۔ ما ترا گو کاربیٹر خرابی۔ ہاں۔ برے اپنے لوگا برے منا رسے۔ ادر ہم تو برو۔ ہلو، ہاں، حالم دے، گمشاد، تئی کارا ما کناں، بلے منا غلام حسین ءَ فون کو، من نزاناں باریں چی ءِ واسطہ، چی کارے ہستیں۔ من نشتگ کمو انگو پارک ءِ نیمگا ٹائم پاس کنگا، دانکہ غلام حسین بے باریں چی کارے ہستیں غلام حسین منی واسطہ۔ شر شر، من غلام حسین واسطہ نشتگاں دا پارک ءَ، باریں کئیت چی کارے ہستیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ وشے، وشے، طبیعت وشے؟ اللہ۔ ہاں، فقیر محمد چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ شکر ئے غلام حسین، تو طبیعت وش ئے، برابر ئے تو، حالم دے۔ الحمدللہ فقیر محمد، ما جوڑ وش ایں۔ تو حالم دے، تو منا ایری لوٹتا؟ ما ہو، گپے ہستیں گوں تو۔ گپے ہستیں، بجنی باریں۔ ما ہرچی اتکاں فقیر محمد تئی لوگا، ہاں۔ تو اودا نہ تے۔ ہاں۔ تئی جنکو منا آپ تام کو۔ ہاں۔ او تئی جنکو بزاں منا باز دوست بی۔ او ما ارادہ کتا کہ تئی جنکو وتی بچکو واسطہ بزینا ثناء اللہ گا۔ تو چی شش بارے بارے؟ بلے ہیر غلام حسین تو آتکگے تو گوشگے کہ منا تئی جنکو دوست بی۔ او تئی بچکو منا دوست بی، لائقیں بچکے، ٹیٹیں بچکے۔ ما ہیر تو انچیں ششتمی منا گپتا کہ من گپ کتو ہوں نہ کناں۔ ما ہیر زرتا تئی چک۔ اچھا، فقیر محمد، تو بارے مال و سور جی، چی حساب کتاب لوٹے بارے عالم دے؟ مال سور ما لوٹاں، 100 لوٹاں، تقریباً 20 من دستی لوٹاں، باقی 80 قرضاں۔ بس صحیح، انشاءاللہ ہیر بے۔ اچھا، فقیر محمد، دو سے روچا بعد انشاءاللہ من چک کائیں تے، گڑا ہبر سندی کناں تے، انشاءاللہ، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، غلام حسین، پدا ابھی منا عزت بدیے نا۔ منی عزت، شمئے عزت، یکیں عزت ہے نا۔ انشاءاللہ فقیر محمد، تئی عزت منی عزت ہے، ترا انشاءاللہ من بے عزت نہ کناں۔ فقیر محمد، ترا من گڑا اجازت کناں نا، نی من روگاں گڑا۔ صحیح، منا اوں سنگتے فون کنگا، منی انتظار نشتا اودا، ما گڑا سنگت کرا۔ ہاں، بس ٹھیک ہے، صحیح، شر ہے نا؟ صحیح۔ انشاءاللہ پل تیاری ہے بکنے، ما انشاءاللہ کائیں نا۔ انشاءاللہ۔ صحیح، فقیر محمد، شما ہوں تیاری ہے بکنے، ما ہوں کریں انشاءاللہ نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بس ٹھیک ہے، سلامت بات۔ من چو مٹھائیاں تیار کن۔ چی مٹھائی ابا؟ او من چو، یہ ابر ما صرف مٹھائیاں تیار کن بس۔ بس ٹھیک ہے ابا۔ ابا کجا روگا ہے؟ نی لوگا؟ ما رواں لوگا، تو کجا روگا ہے؟ ما رواں نماز کنا کایا، تو برو لوگا۔ او من چو برو نماز کن، نماز کن، برو تو اللہ کامیاب بکن، برو۔ تو آپ بھی بنے تو لوگا رسینا۔ نہ برو من چو تو نماز قضا مو اترو پیدل آستا آستا برو تو نماز قضا کن، برو پا۔ تو آپ بھی نا۔ نہ برو من چو برو تو اللہ کامیاب بکن، برو۔ سارے چیزیں نماز اللہ مدد بیٹا۔ آؤ ابا۔ غلام زادہ اتکے؟ آؤ، آؤ۔ ہاں، تو اتکے؟ ہاں، ما اتکا، ما شتگتا نماز کرا۔ وتی پریجا چہ آپے آورت، تی گودو داتگا پرجنگا آورتگو۔ ترا آپا گنتے کشتی کو۔ آپا کشت، ما پریجے ہو تو نظیرے۔ مرا آپ کے پریجے کرے رو۔ گھنٹے دو گھنٹے بعد کارانی کے سردی آپے ورگی مردم ہوا۔ ہاں، کہ تو گپے گوشت شتے منا، تو چی کت، چی نہ کت؟ گپ او ثناء اللہ مات ما سہیل۔ او استیں، او نیاز ہوں قبول کو، گوشی منی چوک نے، سمجھے شمے چوک کے۔ او پدا مگو دپ سرا ہو شر رے۔ پرندہ باند روچ شما شما سلائی نہ جا۔ او بقایا ما شتا اودا، فقیر محمد لوگا۔ آیا ہوں منا زو۔ ثناء اللہ مات تو راضی کتا؟ آؤ، آؤ۔ ہاں؟ پہ تی راضی مات چی گوشی؟ ہاں، منی چک ثناء اللہ بیات۔ ہاں۔ ات منی کرا۔ ات یو میرا شوکو مچکن گو ملائبا۔ ات منی کرا گڑا مگا مپان جا۔ مگا تی پتا دل خواہش ہے۔ تی واسطہ یک رشتہ جاگے چارتگے دوست بوتا جنک۔ جنکا بزوری انا۔ اتر جست کنے۔ گڑا ثناء اللہ راضی بو۔ شی مستر کستر منی شما ہے۔ گڑا ہمشہ ما ثناء اللہ راضی کو تو ثناء اللہ شو۔ او، گڑا صحیح، ٹھیک ہے، انشاءاللہ نشان کا میں شروع کریں دو سے روچ رند۔ دو سے روچا بعد من تو رہی نہ جنک واسطہ من گوشان کے زیرا۔ ہاں۔ مندری جنائے نیم سو۔ ہاں۔ رویں ثناء اللہ سانگ بندیا کنے۔ سیر اللہ مالک انگو آنگو بجاری کا۔ صحیح، صحیح ہوگا انشاءاللہ۔ ہیر بی، ہیر بی۔ گڑا غلام سے سور مورانی جست نہ کو کہ چنچ لوٹ۔ او ثناء اللہ مات، سور مارا ہے باز کے 100 سورشی بدیے، بلے دستی ہستے 20 تا، دستی 20 بدیے، او 50,000 نشانک۔ مگو کمبا ماتی ہمسائے 20 سور ما چیت کجا چہ بیاریں؟ میں واسطہ تو کم سے کم 10 سور بچتے نی، سور کجا شتا؟ 66,000 کلدار سوری۔ من گوا ثناء اللہ مات، بلے زانے نی نبی بے سورا نبی نا تو زانے حالت ہمیں ہو رہے۔ اے راہ کتے ثناء اللہ پل واسطہ میں سر قربان ہے۔ ہاں۔ ثناء اللہ بابا گوشی رو دیتا ہو، اے کڈا آورتا۔ او کہ آپشی موتی درائیں چکا ہمیں حساب گپتا نا، انی ایشی ہم کم کت نہ کنم۔ شر، شر، بگو ما ترا دائیں، تو 50 سور بگوش، من وعدے کہ من گود دوچا مرچی کنم دیانے۔ ثناء اللہ پل مبو، بس یہ رو دیتا ہو، اے کڈا آورتا، میں جندا ہو چکے نہ بو۔ مگرے، مگرے، دلا تی کمزور مکن، مگرے۔ اشی واسطہ مرچی کنا، مرچی بگوشی بکنانی واسطہ۔ مگرے، مگرے، من جنے مگرے، مگرے، من دلا کمزور مکن۔ مگرے، مگرے۔ تو نہ مگرے۔ منی چک بلے کئیت، چک رشتہ بارے۔ گریوگا مئے کار شر نبا، مئے چک نی ہمیشے، مئے ہست و نیست ہمیشے۔ منی دلوں تو کمزور کو۔ منی دل کمزور مکا، ہمے چکر اللہ سبز و آباد بکا، ہمشیر اللہ سلامت بکا۔